کبوت کوکو کنو، ال کبوت کوکو کنو، کوکو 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 کنو، کوکو کوکو کنو بیا، کبوت کوکو کنو بیا۔ سلام سر کنو بیا، سلام سر کنو، ال سلام سر کنو، ال سلام سر کنو، ال ال سلام سر کنو بیا، کبوت کوکو کنو بیا، کبوت کوکو کنو بیا، اب کبوت کوکو کنو بیا، ال کبوت۔ فیض محمد بلوچ، نبشتہ کار گلزار گچکی۔ ہردیں کہ بلوچی زیمر ءِ تہر، سوت، زہیروک ءُ موتک ءِ بارہا میان استمانی تک ءَ پجار کنائینگ ءِ گپ کئیت، گڑا یک انچیں ازمکارے ءِ ہیالاں گردش کنت کہ آ گوں وتی وشیں الہان، سادگیں بلے تامدار ءُ شیر ءُ شکرگالیں شعر، گوں تمبورگ ءَ وشنود کنوکیں ناچ ءُ صحبت، دل ءَ پتروکیں انداز ءُ داب، مسکرا ءُ کندینگی دانک ءُ گپتاراں فیض محمد بلوچ ءِ دروشم ءَ دیم ءَ چو چموکیں استالے ءَ سہرا بیت۔ چو نیلبومیں زرے ءَ چول جنت، چو برز ءُ بلندیں کوہے ءَ مک بیت ءُ وتی ہستی ءِ جار ءَ پرینیت کہ داں جہاں ہست انت، بلوچ ءِ دل ءَ منی ازم ءِ سچکانیں جالار انچوش گلکار ءُ چکنکار انت کہ اشانی کروجگ کسی وسی کارے نہ انت۔ گواچنی راست انت۔ فیض محمد جتاہیں توار، انداز ءُ داب ءُ رنگ ءِ انٹرٹیننگ ءِ ازمکارے ات۔ درستیں زمانگ، موسم، عمر، جنس، مارگ، مارشت ءُ جبزگانی گشندہ ات۔ کماش بہ بنت کہ ورنا ءُ زالبول، درست آئی ءِ گوشداروک، دوستداروک ءُ شیدائی انت۔ زہیروک بہ بیت، موت، سوت کہ غزل، فیض محمد ءَ وتی تامدار ءُ شیرکنیں ازم ءِ رنگ پہ سوہوی ءُ کتہ کاری بلوچی زیمری آزمان ءَ چو بین ءَ تالان کت۔ ایشی ءِ بتکگیں رنگ گیمرتگیں دلاں شات کنت۔ تستگ ءُ پژمردگیں ارواہاں تاہیر دئینت، نازرکیں جبزگاں ترہین انت، گماں ایرماد کن انت۔ فیض محمد بلوچ چہ ہما اولی ازمکاران انت کہ آئی ءَ شے مرید ءُ ہانی، للہ ءُ گراناز، کیا ءُ سدو، بیبگر ءُ گراناز، شہداد ءُ مھناز، عزت ءُ مہرک، چاکر ءُ گوہرام، بالاچ گورگیج، میر کمبر، کوپروش ءِ جنگ، کلات ءِ سرا انگریزانی ارش ءُ خان میر مہراب خان ءِ شہیدی ءِ شعر، ملا فاضل، ملا قاسم، ملا بہادر، ملا دینار میرواڑی، ملا ابراہیم، ملا بہرام، ملا اسماعیل پل آبادی، ملا عبدالنبی، ملا بوہیر ءُ دگہ بازیں نامی ئیں شاعرانی شعر دل یات کتگ انت ءُ جتگ انت۔ آئی ءِ ہوش ءُ یات انچو شر بوتگ کہ آئی ءَ دراجیں داستان پہ سلامتی ءُ تچکی گوشتگ۔ ہمے پیم اسلامی جنگانی شعر، رسول کریم صلی اللہ علیہ وسلم ءُ سلام ءِ معراج ءِ شعر، حضرت علی کرم اللہ وجہہ ءِ گوں کافراں جنگ ءُ معجزہانی شعر، قیامت ءِ روچ ءِ شعری یات۔ انکس شعرانی یات کنگ ءَ مردم ءَ عمرے پکار بیت، بلے فیض محمد ءِ ہم ہوش چہ یک الباریں مردمے ءِ ہوش ءَ باز گیش بوت۔ یک ءُ دو براں دراجیں شعر اگاں آئی ءِ دیما وانگ بوتیں، آئی ءَ پہ دل یات۔ آئی ءَ وت ہم شعر پر بست۔ آئی ءِ سوتانی رندپد ہما قدیمی شعر ءُ شعرانی پہکیں بلوچی ات۔ کوہنیں شعر آئی ءَ سوتانی ڈول ءَ ہم گوشتگ اَنت۔ آئی ءَ گوں ڈہل، ٹیمبک، سروز ءُ تمبورگ ءَ مزنیں دیوان ءُ مچیاں مردماناں نچگ پرمات۔ اے وڑیں مراگشاں آئی ءَ را ابید چہ ساز ءُ زیمل ءَ جہان ءَ دگہ ہچیں سد ءُ سما نیست۔ اے پرواہ ئے نہ کت کہ آئی ءِ دیم ءَ ٹوہ ٹوہیں صدر، وزیر اعظم، بادشاہ ءُ بانک نشتگ اَنت، پرچا کہ آ وت یک بادشاہے اَت۔ آئی ءِ گالاں درآمد سرپد نہ بوت، بلے آئی ءِ زیمل ءُ گیسچر، دست ءُ درشانی ءَ مردمانی دلگوش پہ وت۔ آئی ءَ بلوچی زیمر ءُ لبزانک ءِ دیمرئی ءَ جوانیں کمک، بلوچی دود ءُ ربیدگ ءِ زندگ دارگ ءُ جہان ءَ را پیش دارگ ءَ پہ مزنیں جہدے کتگ کہ ہچبر شموشگ نہ بیت۔ ہاندانی پشدر ءُ زند ءِ ہال۔ جان ءَ تیار ءُ پریں، وش وراک، وش پوشیں فیض محمد بلوچ سن 1900 ءَ کسرکند ایران ءَ ودی۔ آئی ءِ پت ءِ نام شیہی ءُ مات ءِ نام زرک۔ آئی ءِ سئے برات محمد حسن، محمد حسین ءُ دوشمبے، دو گوار مریم ءُ شہناز نامی۔ آئی ءَ دو سانگ، یکے چہ کراچی ءَ، دومی چہ کوشکلات کیچ ءَ کتگ کہ آ مزنیں مدتے کوشکلات ءَ جاہ منند۔ ادا گوں ملا رمی، پہلوان سالمی، پہلوان سنجی ءُ دادین سروزی ءَ پہ زیمری ہوشام ءِ پروشگ ءَ ہم نیاد۔ فیض محمد ءِ شش بچ، شفیع محمد، خیر محمد، نور محمد، شیر محمد، تاج محمد، لال محمد ءُ پنچ جنک ماہ بانو، قز بانو، زر بانو، گل بانو ءُ بلقیس بانو۔ زیمرانی ساحر فیض محمد ءِ زند پہ واری ءُ عذابی بندات۔ پہ وشحالی ءُ وشدلی گوزیت، پہ نامداری آسر۔ کسانی ءَ چورا بیت۔ زند ءِ بزگی، واری، بے وارثی ءُ بے مالی ءَ دنیا پرائی ءَ تنگ، تہار ءُ کورچات۔ آئی ءِ پوریاگری چمداں بندات۔ کیاماڑی ءَ ہمالی ءُ زمبل کشی۔ گرانیں بارانی چست کنگ ءَ پہ گینسارتی ءُ وتی ملما کنگ ءَ زہیروکی الہاناں گوں وتا دلگوش کنت۔ اے ساہت ءَ آئی ءِ پردردیں زہیروکی الہان ءُ چیا کیاماڑی ءِ ساچ ءَ جکسین انت۔ آئی ءِ ہمکاراں اے الہان وتی سیر ءَ مان پتا انت۔ آ چہ کار ءُ روزگار ءَ شمشکار بنت۔ ہمک زہیروکی الہان ءَ آیانی کینژگ ءُ صحبت ءِ کار مہتل بیت ءُ آ گوں فیض محمد ءَ ہم دیوان۔ جمادار آئی ءَ چہ نوکری ءَ کشیت۔ آ مزورانی ہوٹلے ءَ رزان مشیت، وتی گزران ءَ۔ یک روچے گیشیں شد ءِ دستاں لاچار بیت۔ پہ مزدوراں اڈ کتگیں درستیں کڑائی ءَ گوں ناناں وارت۔ آسرا اے کاری ہم چہ دست ءَ روت۔ آ گوں دمبورگ ءَ 3 سال ماں کمیلہ ءَ گردیت۔ شعر جنت، لاپ والینیت۔ ازمی سفر۔ فیض محمد بلوچی زہیروکاں بلدیں ازمکارے بوت۔ آئی ءَ زہیروک ءُ کلاسیکل گشندہی نامداریں پہلوان غمی ءَ جتگ۔ آئی ءَ وتی ازمی سفر ءِ بندات ءَ کراچی ءُ مکران ءَ بازیں شعری مجلسے ءَ زہیروک جتگ۔ رند ءَ سوت ءِ نیمگ ءَ، بلے زہیروکی یلہ نہ دات۔ وتی ہمک سوت، نازینک ءُ موتک ءِ بنگیج چہ زہیروکی الہان ءُ چیالاں کتگ کہ زہیروک آئی ءِ امیر ءُ باتن ءِ نسدوکیں رگے بوت۔ آئی ءَ پاکستان ءِ بازیں شہر ءُ میتگاں محفل جتگ، درملکاں شتگ، وتی ازم پیش داشتگ، وتارا منارینتگ ءُ بلوچی زیمر ءِ جاگیری کتگ۔ نامداریں نبشتہ کار، پٹ ءُ پولکار، ریڈیو پاکستان کوئٹہ ءِ گوستگیں اسٹیشن ڈائریکٹر بشیر احمد بلوچ کہ آ گوں فیض محمد بلوچ ءَ سک نزیک بوتگ، آئی ءِ رمی ءِ شاگردی ءِ باروا گوشیت۔ فیض محمد ءَ وت گوں من کسہ کت کہ آ پہلوان رمضان بزاں رمی ءِ شاگرد۔ صدیق آزاد کہ فیض محمد ءِ دور ءُ باریگ ءِ مردمے، اے نامداریں ازمکار ءَ گوں باز رندا دچار کپتگ، مجلسی کتگ۔ گوشیت، فیض محمد ءَ گوں من کسہ کت کہ ما بوجی ءَ سوار بوتیں، گوادر ءَ شتیں۔ نیادی ءِ کرا ریک ءِ دل ءَ ہورت کتگ ات۔ شپ ءَ مگسک ءُ منگڑاں واب ءَ نشت، جاہ جت ءُ نشتاں۔ چہ دور ءَ شعرے ءِ توار اشکت، پاد اتک ءُ دیم پہ شعر ءَ شت۔ پہلوان ءَ سک شر جت۔ من جست کت، پہلوان کئے؟ من ءَ گوشت انت، پہلوان رمی ہمیش انت۔ من گڑا پاد اتک ءُ دست ءُ دروگ۔ فیض محمد بلوچ یک زانتکار ءُ پہمیدگیں شاگردے محمد ہیبتان 2018 ءَ وتی استاد ءِ جند ءِ زبانی رمی ءِ شاگرد بوگ ءِ بارہ ءَ گوشیت۔ فیض محمد ءَ گوں من اے گپ کتگ ات کہ گوادر ءَ میدانے ءَ محفلے ات۔ من شت آئی ءِ کش ءَ نشتاں۔ من گوشت، من ءَ شوق انت۔ من ءَ گوشتی، منی ہمراہ بی، ترا سوج سر۔ چمدا من رمی ءِ دمگیری شروع۔ تاں چیزے وہد ءَ من گوادر ءَ رمی ءِ گورا بیت۔ پنجگ ءُ لین من ءَ سک۔ چریشی ءَ پیش یک روچے آ گوادر ءَ شے غریب شاہ ءِ درگاہ ءَ روان۔ گڑا آئی ءِ یاد ءَ پیش وتی تمبورگ ءَ کلیری ءِ چیرا کنڈ کہ بلکیں شے ساز ءَ بگندیت وش بیت۔ شے جستی کنت، ترا ہمراہے گون انت، کج انت؟ فیض حیران بیت، درائینیت، واجہ من ءَ کس گون نیست، من تہنا آں۔ گوشیت، من و زاناں ترا ہمراہے گون انت، کجام درچک ءِ تہا کپتگ؟ فیض زانت کہ تمبورگ ءَ گوشگ ءَ انت۔ روت تمبورگ ءَ کاریت۔ شے گوشیت، شعرے بجن باریں، ترا چاراں۔ فیض کہ شعرے جت، شے دست ءَ بڈا ءَ جت۔ گوشیت، اشک، برو ترا اللہ روزیت۔ زند ءِ تاڑ ءُ تیلانکاں برداشت کنان، کپان، پرشان، واری، بزگی سگان، ملا رمی ءِ ہمراہ سری پوش کلات ءَ بزاں کیچ ءَ۔ اے زمانگ ءَ سردار مہراب خان گچکی است ءُ حیات۔ آئی ءِ دعوت ءَ شعر جت۔ رمی ءِ دیم پہ گوادر واتری ءَ فیض محمد پوش کلات۔ پہلوان سالمی ءُ پہلوان سنجی ہمراہ بیت۔ دیمتری زند ءَ کراچی ءَ کئیت، گوں ریڈیو ءَ ہمگرنچ بیت۔ چہ رمی ءَ ہیل کتگیں زہیروک ءُ شعر ءُ تمبورگ ءُ چہ سنجی ءَ دربرتگیں سوتانی برکت ءَ گوہر قیمتی ءِ تراشتگیں ازمکارے جوڑ بیت۔ چہ رمی ءَ زیمر ہیل کنگ ءَ پد کراچی ءِ زیمری مجلساں الہان کنت۔ گڑا آئی ءِ ازمی جوہر بلوچ لبزانکی ءُ زیمری ہستی چوشکہ ملا خیر محمد ندوی، سید ظہور شاہ ہاشمی ءِ دیما پدر بیت۔ آیانی جوہر شناسیں دید آئی ءِ ازم ءَ تپاس انت، زیمری سنچ ءُ بود ءَ چکاس انت ءُ اشانی وسیلہ ءَ ہاوند پر آئی ءَ مہربان بیت۔ ریڈیو کوئٹہ ہما بنجل انت کہ ایشی ءِ کرد پہ فیض محمد بلوچ وڑیں پیدائشی کلاسیکل ءُ فوک ازمکار ءِ دلبڈی، سکین ءُ دیمرئی ءَ پہ ہچ حساب ءَ شموشگ نہ بیت۔ اے دلبڈی، سکین، کمک، دیمرئی ءَ بلوچی زیمر ءِ پجار صوبائی، ملکی بلکنا میان استمانی تک ءَ کنائینت۔ عہدی شاعری، کلاسیکل رنگ ءِ شعر، سوت، موتک ءُ ایدگہ بلوچی زیمری تہر کہ سینگ پہ سینگ فیض محمد وڑیں ازمکاراں تاں سر بوتگ۔ ریڈیو ءِ ہما بلوچ کارندہانی منت، جہد ءُ واہگاں گوں ریکارڈ بوتگ انت کہ آیاں گوں وتی لبزانک ءَ حبے داتگ۔ ہمے سبب ءَ اے ریکارڈنگ مئے لبزانک ءُ زیمری گنج ءِ گیشی ءِ سبب۔ فیض محمد ءِ ماں ریڈیو کوئٹہ ءَ نوکر بوگ آئی ءِ زیمری نامداری ءِ یک مزنیں کڑی یے۔ اگاں اے جاہ ءَ مئیت سر مہ بیت، بلکنا یک پوریاگری ءِ جہت ءَ لاپ ءِ شوہاز ءَ کارجاہ پہ کارجاہ بیت۔ آئی ءِ زیملی سنچ ءُ بود اے پیم چنکو شاہ مہ کشیت بر مہ کنت۔ ریڈیو ءِ زمانگ ءَ فیض محمد ءِ کسہاں بشیر احمد بلوچ 981 ءِ زمانگ ءَ چوش کاریت۔ من ءُ فیض محمد بلوچ باز وھد ءَ ہمکار بوتگ۔ 949 ءَ شہ ریڈیو پاکستان کراچی ءَ اولی براں بلوچی پروگرام شنگ کنگ بنا بوت۔ فیض محمد بلوچ ءَ پروگرام ءَ بہر زرت۔ من وتی وانگ ءِ دوران ءَ 953 ءَ ریڈیو پاکستان ءِ بلوچی پروگرام ءَ ہوار بوتاں۔ آ وھد ءَ واجہ ہدا مرزی ئیں سید ظہور شاہ ہاشمی بلوچی پروگرام ءِ سپروائزر۔ سید ہاشمی ءَ فیض محمد بلوچ ءِ بنداتی سوتانی ریکارڈ کنگ ءَ مزنیں جہد ءُ جکانسری کتگ۔ آ گوں فیض محمد ءُ ہمراہاں لاہور ءَ شتگ۔ سید ہاشمی ءَ لاہور ءَ فیض محمد ءِ سرا باز سختی کت کہ ریکارڈی شر در بیان۔ درستیں روچ ءَ آئی ءَ را نان ورگ ءَ نشت کہ لاپ سیری ءَ دم توس بوت۔ فیض محمد ءِ بنداتی ریکارڈ کہ لاہور ءَ گراموفون کمپنی ءَ جوڑ کتگ، آیانی تہا چیزے اش انت: بیایت منی بیل و ہمدلیں یاراں، من مروچ نوکیں کسہے کاراں۔ انچو مجنون ءَ بے ساراں، رسوا سرے بازاراں، ڈئیرو کماں میان، ترا نود بیاراں۔ وش گوشیں کمری بیا سخندانے، مرگ وش آواز توتی الہانے، مثل مجنو ءَ لال توے لیلی۔ مراگش و دیواناں ناتاہیر و تکانسری ءِ دور کنگ ءَ پہ فیض محمد ءَ اسٹیج ءِ سرا رسگ ءَ گوں مردمانی ژندی و تکانسری دمانے ءَ بال داتگ و مردم پہ نچگ ءَ لاچار بوتگ۔ یک رندے سوری ءَ مکران ءَ شت واتر ات۔ گوشتی، واجہ تو گندئے دگہ دو روچاں تار یا ٹیلیگرام مداتیں، من وتی 2 سال ءِ پگار چہ کلگ و کلانچ ءِ سوراں گپت۔ ہیڈ کلرک ءَ گوشت، ایشی ءَ یک سوری ءَ 15,000 کلدار رستگ، اے پرچا نوکری کنت؟ من گوشت، ما پہ مزنیں زورے داشت۔ فیض محمد، آئی ءِ سروزی، آئی ءِ دوئیں بچ سرکاری نوکری دات کنت کہ بی ایشاں مارا نہ بیت۔ فیض محمد و زہیرو۔ چہ رمی و پہلوان سالمی ءَ پد فیض محمد زہیروک ءِ منتگیں ازمکارے۔ پشکپتگیں نشانی و چیدگ و زانتکاریں گشندہ بوت۔ آ پہر بندگ بوتگ کہ منا چہ پد نیست کسے کہ آ بلوچی راگ و سرانی بنز ءِ زہیروکاں بلدکار بیت۔ اے پہر بست۔ آ پہ حق بوتگ۔ پرچا کہ اگاں ما کلاسیکل زیمر ءِ گوستا نگاہے شانک بدییں، پدر بیت کہ آ زمانگ ءَ بلوچانی گورا ریکارڈنگ ءِ آسراتی نہ بوت۔ داستان و واقعات سینگ پہ سینگ چہ یکے ءَ دومیگ ءَ دیما شنگ و تالان بوت۔ فیض محمد ءِ وسیلہ ءَ ریڈیو و گراموفون کمپنی ءَ گمناک و پردردیں زہیروک ریکارڈ کتگ انت، چہ بیگواہی ءَ رکینتگ انت۔ 963 ءَ عطا شاد کہ ریڈیو ءَ یلہ کنت، دیوانانی مستر صورت خان مری، 981 ءِ زمانگ ءَ۔ اے زمانگ ءَ چہ فیض محمد ءَ کلیں زہیروک ریکارڈ کنگ بنت۔ زمستانی سہباں کہ مردم تاں دیر ءَ لوگ ءَ بنت، ہر سباہ فیض محمد ءِ زہیروکاں مجلس ءَ شنگ کنت۔ بشیر احمد بلوچ آئی ءَ گوشیت، بلوچستان ءِ گیشتر زالبول زہیروک ءِ اشکنگ ءَ گریت دمیگ بیت۔ سہب ءِ پروگرام ءَ فیض محمد ءِ زہیروک بند کنگ۔ ہانی ءِ اے شعر گوں فیض محمد ءِ جگر بریں زہیروک ءَ گوشدارگ بوت۔ نوداں گور شما منت انت، بلت گوارگاں نرمیناں، گوارت من زرا دوریناں۔ اودا مکہ ءِ دربندا ساہیل کنت نیمروچا، یا کہ شے مرید ءِ اے شعر کہ فیض محمد ءِ زہیروکی، الہان، ابیتکی، مولم ءُ باڑہ ءُ گمناکی، جبزگ ءُ مارشتاں گیش کنت، وتی مٹ۔ بیایت منی بیل و ہمدلیں یاراں، من مروچ نوکیں کسہے کاراں، من زہیرانی تانجواں واراں، ازگل ءِ بے گنجیں گماں کاراں۔ ملا فاضل ءِ اے شعر کہ آئی ءَ نہ ایوکا گوں زہیروک گوشتگ، بلکنا ہمے شعر صوتی دروشم ءَ گوں جوابیاں چش پہ جوانی گوشتگ کہ یک نیمگے پہ زہیروکی الہان دل ءَ تاہیر بکشیت، دومی نیمگ ءَ پہ صوت تمبرتگ و ژند و ژولیں بالاداں وشنود۔ وتی زیمر و وش لبزیں احوالاں ببر وشیناں، اے کتاں قلم کشیں۔ احوالاں ببر وشیناں، اے کتاں قلم کشیں۔ فیض محمد ءَ بازیں زہیروکے جتگ کہ آ ریڈیو پاکستان کوئٹہ ءَ ریکارڈ کنگ۔ اے مہرانکی، جنگی، پیغمبری، نصیحتی و ویل و واقعاتی، راجدپتری، زہیروکی، داستان و شعر۔ اے مئے زیمری گنج ءِ قیمتی لال و یاقوت۔ چوش کہ برک انت ہما پیغمبر، فرقان پرور و راہدربر۔ در عادلیں شیر نر۔ نیست ماں حاکمان ءَ درور، گوستگ شے قاسم ءِ سرداری، دہر اتکگ ات ملک دیناری۔ ایش و ایدگہ زہیروک کہ فیض محمد ءَ گوشتگ، بلوچی کلاسیکل زیمر ءِ ہما پرگنجیں بہر انت کہ ایشانی مٹ و مثال دوبر ودی کنگ مشکلیں کارے۔ فیض محمد و مود۔ فیض محمد ءَ زہیروک ءِ پجیا موتک ءِ تہر و تہرا گوں شر انصاف۔ آئی ءِ گوشتگیں موتک تپستگیں دلاں سگت نہ کتگ ات۔ مہلوک بے تاہیر بوتگ، زار زار ءَ گریتگ اش۔ انچوش کہ گوشئے کسے ءِ دوستیں مردمے پہ دنیا، چہ دنیا ءَ سپر بہ کنت، ہزار بہ جنت۔ فیض محمد ءِ سوز و سوزمان، درد و ابیتکی و گماں گوں مینتگ و لہڑ داتگیں موتکی چیالاں زہیروار و گمزدگیں ماتانی جگر کپ کتگ انت۔ ریڈیو ءِ زمانگ ءَ یک رندے فیض محمد گوشگ بیت کہ موتکے ریکارڈ کنت۔ آ وتی دمبورگ ءَ زوریت، گوں سروزی ءَ اسٹوڈیو ءَ روت۔ ای لائٹ دئیگ، آ وتی چماں بند۔ اسٹوڈیو لائٹ کشگ بنت، پروڈیوسر و ٹیکنیشن ڈن ءَ در کاینت۔ ریکارڈنگ سرجم بیت۔ تہ فیض محمد چہ سد و سما ءَ روت، آئی ءِ جیگ چہ ارساں پچل بیت۔ آئی ءِ موتکی زہیریگ ہمینچک سوزناک و درداں سرریچ کہ دردیگیں دل آئی ءَ گوش داشت نہ کنت۔ اے آئٹم سبا ءِ شنگ بوؤکیں زیملاں شنگ کنگ نہ بیت کہ سوز و گمناکی ءِ سوب ءَ چہ بچاں گستائیں مات، چہ جوداں زبہریں زال، چہ براتاں دور و جتائیں گوارک ایشی ءَ سگت نہ کنت۔ آ موتکش بیت۔ مکہیں مات انت، سینہ بریان انت، من شپی پاساں نشتہ حیران انت۔ ہر شپ ءَ شار ءِ دامن ءَ پیچیت، ترونگلیں ارساں یک ردے ریچیت۔ کم منا کارچیگ ءَ دل ءَ لگت۔ آسکیں بچانی روگ گران انت۔ برزا درج کتگیں ہما موتک انت کہ 18 اپریل 1961 ءَ دبئی ءِ جہلیں زرا ایم وی دارا نامی آپی گرابے کساس 238 مردم بیران۔ اشاں بازیں بلوچ سران ءَ۔ اے ویل ءِ پژدر ءَ فیض محمد ءَ موتکی زہیریگ ءَ صدیق آزاد لوٹیت کہ ایشی ءَ مکران ءِ ناہ ءِ کارجاہ ءِ ڈاکومنٹری ءَ مان۔ بلے پروگرام ءِ گڈی ساعت ءَ بشیر احمد بلوچ ایشی ءَ ہوار کنگ ءَ نہ منت کہ بازیں بلوچ دار ءَ آپی گراب ءَ بیران بوتگ۔ ءُ آ وتی کس ءُ عزیزانی غم ءَ چہ سکت نہ کننت۔ ہمے وڑا ملا بہادر ءَ پہ وتی بچ داد کریم ءَ پربستگیں موتک ءَ فیض محمد ءَ پہ گریتگیں دلے انچش گوں ازمی پہتہ کاری ءَ پہ جوزگ ءُ مارشتاں سرچکاریں واہگاں وش جتگ۔ گوش زاناں آئی ءِ جند ءِ حقیقیں بچ ءَ امروز یلہ کت۔ آئی ءِ ازمی کتہ کاری ءِ گچینی نمونگ ءَ چہ یک۔ اگرب ات روچ ءُ ساہت ات شومیں، بچ منی سرگپتگ مزار بیمیں، بستگی لانک ءُ تیگ وتی زومیں، بچ منی پیداک نبیت دریں، داد کریم نامانی بہادر۔ نئے وت کئیت ءُ نہ سلام زر۔ فیض محمد ءُ سوت۔ اگاں ما سوت ءِ گپ ءَ بکنیں، گڑا کئے انت کہ فیض محمد ءِ شہد ءُ بینگیں سوتانی شیر ءُ شکر لذتانی آئی ءِ لذتی آئی ءِ گوشاں نہ کپتگ ءُ آئی ءَ بے انانی ہلان نہ کتگ۔ گواچنی فیض محمد ءِ سوت یونیورسل انت۔ اے ہما میلوڈیس سسا ساچ انت کہ اشاں سیمسر ءُ زبان نیست۔ اے سوت ہمک راج ءِ زیمر دوستاں پسند انت۔ پاکستان ءُ درملکاں ہاس ماں در قوم ءَ اگاں کسے چہ بلوچ گشندہانی باروا جست بگرے، گڑا آ بے جیڑگ ءَ فیض محمد ءِ نام ءَ کہ ابید چرائی ءَ مشکل انت کہ کسے نامداری ءِ آ ہند ءُ جاہ ءَ سر بوتگ کہ چشیں نام ءُ پجارے ءِ واہند۔ فیض محمد ءَ یک نیمگے گوں وتی وشنودی سوتاں چہ ہمک روچی زند جنجالاں چہ دم برتگیں وتی گوشداروک تاہیر بکشاتگ انت، ملما کتگ انت۔ دومی نیمگ ءَ آئی ءَ گوں وتی سوتاں بلوچ زیمر پجار ہم داتگ۔ یک نیمگے آئی ءَ پہ موت دردیگیں دل گریوائینتگ انت، پہ زہیروک دوریں دل یات ءُ ترانگاں پرینتگ انت، پہ سوت ہمے گیمرتگیں دل شات کتگ انت، جہان ءِ گر ءُ چیلاں آجو کتگ انت، لچگ پرماتگ انت۔ فیض محمد ءَ بازیں شاعری ءِ سوت جتگ ءُ وت ہم چندے شعر کتگ۔ آئی ءَ اے شعر کسانیں بنداں ماں السی زبان ءَ کماتگ، زیمرینتگ ءُ الہان۔ فیض محمد بلوچ ءِ پربستگیں ءُ گوشتگیں اے سوت ءَ دلگوش کن ات، اے ناز ءِ حسن ءِ والا دل منی برتہ لالا۔ ناز ءِ حسن ءِ والا بیت یا کہ آئی ءِ پربستگیں تامداریں سوت کہ دلاں تاہیر بکشیت۔ کاری چداں گل رپتہ، زہیراں منا کور کتہ۔ دلبر مدام ءَ ناز کنت، فیض ءِ گمان ءَ باز کنت۔ اے ہما سوت انت کہ گیمرتگیں دلاں شاد، ابیتکیں بالاداں تاہیر بکشنت۔ ہژمیاں پہ نچگ لاچار، وش ءُ گل ءُ شادان۔ فیض محمد ءِ سوتانی دریں گال، زیمر، ساز، طرز درست بے درور، بے مٹ، بے مثال انت۔ اے پیمیں زیمری سسا ساچانی نوں دوبر ساچگ ءُ تراشگ ءِ بدل ءَ چہ لس مہلوک ءَ داد، ستا ءُ توسیپ گرگ سکیں گرانیں کارے۔ بلوچ ازمکار کہ ہردیں وشنودی سوت گوشنت، گڑا گوشگ گوشگا آیانی ہیال اناگہ چو وش کوشیں کولے ءَ فیض محمد ءِ سوتانی نیمگا سر بوتگ۔ آ بینانی ءِ شہلہان، تئی صورت ءِ زیبا ءَ من گرپتاراں، مشکت ءِ مہرک تئی محبتاں داراں۔ اے سوت کہ بلوچی زیمل ءِ ہزار ناز و نایابتیں سوتاں چہ یکے کہ فیض محمد ءَ ماں کنسرٹ و ایشی ءَ گوں وتی پرمانا و نامداریں وشکندی دانک، صحبتی سر و پر، کندینگی گوانک، شات و وشنودی انداز و رہبند ءَ مہلوک چاڑ کتگ۔ آ پہ ترہینگ و تاہیر دئیگ ءَ توتی ئیں الہان و بے مٹیں ساز۔ چہ دنیا ءِ گم و گڑتیاں ساہتکے شمشکار کتگ ات۔ فیض محمد بلوچ ءِ بازیں سوت، زہیروک، موتک و ایدگہ الہان کتگیں ریکارڈ ریڈیو پی ٹی وی کوئٹہ ءَ ماں اسکولاں بنت کہ اگاں ترینگ یا کنورٹ بہ بنت، پہ بلوچی زیمر و لبزانک ءَ مزنیں مڈی بوت کنت۔ بلوچی زبان ءِ صدارتی ایوارڈ گروکیں مزن نامیں ازمکار مشکت ءِ مہرک، تئی صورت ءِ زیبا ءَ، پشتا من ءَ گلا ءِ السی گشندہ نامداریں فیض محمد بلوچ کہ گوں وشیں تواراں تاں 30 سالاں بلوچ راج ءَ بلبا کت۔ 6 مئی 980 راج ءَ پہ موتک آرگ ءَ یلہ کنت ءُ وتی دیمی جاہ ءَ روت۔ کتاب سیم سستگ انت، گلبانگ۔ نبشتہ کار گلزار گچکی۔ چاپ ءِ سال اکتوبر 2020۔ شنگکار بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ History maker Balochi. سلام سر کنو۔